مسلس بک عزیزن پرژمت ادس اخ دوس صحیح ون علمس یوتان تجربہ آس کہین تگس نلم پکن پیو بلکہ وات نقصان تمس یہ مسئلہ گو پانچ شو وری پہ یت پود تل سانو عزیز و پرمتو لکھمتو مہ گھس معاف کر میون برادری اکبر رب تنس بخیر و عافیت مولانا محمد عبداللہ تاری دپان یم گئی پرمت ان پڑھ یمو یہ مسل تل تم تم ناؤ کورمت یم گئی پرمت ان پڑھ کیا تھمب آو سفر من جماعت گیا کہ نہ کوئی مسئلہ نہیں کوئی مسئلہ نہیں یم حرمین شریف ہیں وتم تت کت ساس بج پلر منزس اگر نی افضل گو کی اگر نی افضل گو تی بہتر گو کی اگر وی آو نماز گو نقصان قتل کی پہلگام مسجد من اوتر عجیب منطقہ کیا تم یچن ترا جائے نما مت کیا افسد گرد سمجھو وارہ لٹ مے دب امام صاحب از ترا کن جمعہ دہ دہ جمعہ دہ ترا یچن مس گو جمعہ دہ نماز گھن جائز کلرن مزس شن دہن یہ ناجائز یہ دماغ دول یہ الٹی گنگا شن دہن اتن نماز پڑھیں ناجائز مگر جمعہ دہ جائز یہ مسل تلو نوجوانوں بس تم اہل علم تزارش تلان قوم مت ترتن فساد اندر ان مسلن اندر قوم سو سد وت توحید محبت حضرت رسول اللہ اور سوچو ایمان اللہ تعالیٰ سندس وادنیت کیا الہی طور چھم چھوئی معلوم مولانا مبارکی علیہ رحمت الہی طور چھم چھوئی معلوم کسنا رسول حاشمی دلدار موسوم اشی پہ پام دور اے یہ گو کھنوٹ یہ گو وہد گڑ پھلان بیمار یہ کون چھس بلان نیٹل چھس بے روزگار امس کیا روزگار بچس چھس نا بچہ بنان تیل کیا چھس نا کھا دیوان پھلان جائے بوس یہ کیا گوس اے عرش مجید کیا گو چھس کم پاہم بوس مگر یہ چھس قبول چانی رضا مدی کر اشیم قبول اگر قیامت کی دو اسکل لبہائی مبارک پملائی حضرت رسول کریم اگر قیامت کی دو تم فرمائن رب العالمین اس متعلق نام یہ چھ مین امتی امہ خوت زیادہ پام مولوی صاحبن ون اوے دپن الہی طور چھم چھوئی معلوم رسول حاشمی دلدار موسوم وہ چھ تمنا ون مبارکی صاحب دپن یہ یمنا کھائی پرچھم کیا گمت چھوئی یمنا کھائی پرچھم کیا گمت چھوئی یہ بارے غم دلس پیٹھ کیا سنید چھوئی یہ بارے غم دلس پیٹھ کیا سنید چھوئی یہ میں گئی نا اچھا لوگ دپن ہم زائنن نا مبارکی صبر دپن بو والے ہس است استے جس دہوا ماشاءاللہ شوری ہند آخری مایا آج تی روزہ یاترس نبر کنی لکھت یا ایو اللہ جینا آمنو یا ایو اللہ جینا آمنو لا ترفو اسوات کن فوق سوت النبی آج تی لکھت روزہ یاترس نبر کنی یا ایو اللہ جینا آمنو لا تقدمو بین یدی اللہ و رسولی سورہ حجرات کا یعنی ادب رسول کریم چھ نلچی تی آسن اوسس من خدا یست رسول اس پر یزار دور گنڈن تی آسن خدا یست رسول اس پر تموی خود جوند قسم تی آس آون خدا یست رسول اس پر مبارکی صاحب دبن بوان حس است است ای جس تا احوال بحل سو سعی گمت ہے بدحال پامال یہ مبارکی صاحب خدا یست من یہ شنی یمر وارن دبن خواب اس من اگر میں زیارت دی ہے بکر ہا پانل
عرضی پیٹ کیا یہ پوتس ورن مبارکی صاحب دپن مبارکی یس اکو سما آئنی محشر مبارکی یس اکو سما آئنی محشر خدا گا پار محمد چھس پیمبر نبی اسما مگر وائی دپن خدا گا پار محمد چھس پیمبر عرش مجید کیا آگئے ایتن چھ کستائی مسلمان اندر نبر بیت مالی بینی ہے اش سائنی شہیم بام مادان اس اندر یور مگر تشک سائنن دلن حال دانن وور آز کرت سائن جائز حاجت روا کفا اشی مگن سائنن بیمارن کر شفا حاجر بیمارن شفا حاجرن اندر بیمارن شفا یمی بستی اندر بیمارن شفا ربایم بی اولاد تیمن سوز اولاد ربایم تربارن چی ہے کا اولاد اوکود دیون چی ہے مگر کہتان چھے مسئلہ تیون ربا بی اولاد ان سوز اولاد یمن چھ تیمن کر ہدایت یمن چھ تیمن کر ہدایت سونس نئی زراعت اس کر برکت سونس روزگار اس کر برکت سونس روزگار اس کر برکت ربا سانن مالن ماجن کر مغفرت سانن غریب شفیق مالن دماجن کر مغفرت ربا ایس کر رکھ مغفرت ربا اوئی کر رکھ مغفرت ربا واد کوئی مچوئی رسول کریمن یمن زلحق کن ایامن ادر سزبو وسن آسمانی اولس پر رب العالمین ونن سیگ منگن وولا چھاکا من تو ربا ویشیش منگن سول منگن کر قبول سول منگن کر قبول سول منگن کر قبول ربا ملت کن ترہن ورین ہنجن عزیز جوانن کر مغفرت تمن کر جنت الفردو ستا تمن یتیمن کر روٹ تمن یتیمن کر روٹ ربا تم جوان ام درائی یہ سوچ نہیں بین کس گشم گوریو سوچ ماج کس گشم ہسپتال سوچ مگر درائی چانی رضا خطر ربا تمن کر جنت الفردو ستا الہ علی نس اندر کرو جائی اوتر یہ سون عزیز جوان یہ گزریو ربا تمس کر جنت نصیب تنین لوائی کینن صبری جلیب ربا میت حضرن جنت نصیب سانین مالین ماجن جنت نصیب ربا ایمو بزرگو یہ مسجد بنو ربا تمن دیانوک نعمل بدر یا آباد کرن وول کرو کعباد یت نماز پرن وول تو کعباد تبلیغ کرن وول کرو کعباد ربا منگن چی گام کرو ناباد یا علاق کرو ناباد ایمو سانیو اسلاف ہو یہ تحریک یا طلاق سندر واتنو ربا تمن کر جنت سندر درج بل عشیس یور بار بار یون عشیس بار بار یون عشیس ات پر عمل کریں عشیس ات پر عمل کریں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین وصل اللہ تعالی علی خیر خلقه محمد وعلى آله وآصحابه اجمعین